اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ خدایا، اپݨی ربوبیت اور وحدانیت دے واسطے بانیان دا صف ماتم وچھا، اپݨی پاک بارگاہ وچ منظور اور قبول فرما۔ اس دے نعم البدل بانیان دے جملہ مرحومین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ میرا اللہ، جتنے عزادار جس جس مقام توں چل کے مقدس بارگاہ تشریف فرما، تمام دیاں نیک حاجات پورے فرما۔ مریض مومنین نوں صحت کاملہ عاجلہ کلیہ عطا فرما۔ بے اولاد مومنین نوں صاحب اولاد فرما۔ قرضدار مومنین دے قرض دور فرما۔ بارہویں آقا دے ظہور اچ تعجیل فرما۔ ظلم دا دور ہے، جتھاں جتھاں آل محمد دے منݨ والے موجود ہن، انہاں دے مال، رزق، ناموس، بچیاں دی محافظت فرما۔ انہاں دعائیں دی قبولیت واسطے صلوات پڑھو۔ اللهم صل على۔ ایہ تساں سݨائے، اساں ایں جلسے دے بانی ہیں۔ دامن وقت وچ گنجائش کوئی نہیں، نہ خطبہ، نہ فضائل۔ ہک جملہ غریب دی غربت دا پڑھݨ والے کافی صاحبان تشریف فرما ہن، گھر ہے۔ رُناں کر مظلوم دے غم وچ، شیوا فرمیندے، ݙو اکھاں نہیں رووݨا قیامت دے ݙینہہ۔ پہلی او اکھ جیڑھی رُنی ہے خوف خدا اچ، ݙوجھی او اکھ جیڑھی رُنی ہے بھیݨ تے بھرا دے غم وچ۔ میں بسم اللہ کراں، اللہ تیرے بچیاں دی حیاتی کرے۔ میں پہلے آکھیا میرا گھر ہے، میں بانی ہاں۔ بھائی دے اصرار دے مطابق ہک دا ہک جملہ پڑھنا ہے۔ چاچا عاشق خان، میں او غریب دی غربت پڑھݨ لڳا جیڑھا ماں کوں ماں نہ سݙ سڳدا۔ میں بسم اللہ کراں، اڄ ہی تیرا واہ واہ امام۔ پردۂ غیبت اچ رت رو کے پئے فرمیندن، میݙا سلام ہووے کربلا دے او شہید تے جیڑھا ٻولی نہیں ٻولیندا۔ میں بسم اللہ کراں، اللہ تیرے بچیاں دی حیاتی کرے۔ میں لکھ واری آکھاں، کربلا توں گھن کے کوفہ، کوفہ توں شام، جتھے شہداء دے سر گزرے نا، علماء مقطع لکھے، سفیر روم ہے، یزید دے دربار سراں دا ملاحظہ کریندا ہے۔ عباس دا سر ݙٹھے، سݙے لڑ سڳدے، جنگ کیتی ہوسی، جوان ہے۔ اکبر دا سر ݙٹھے، آہدے جوان ہے، لڑیا ہوسی تے مارا ڳیا ہوسی۔ قاسم دا سر ݙٹھے، آہدے ہتھیار چاوݨ دے قابل ہے، نوجوان ہے، لڑیا ہوسی تے مارا ڳیا ہوسی۔ علماء مقطع لکھے، اللہ ڄاݨدے، جݙاں سفیر روم ݙٹھے نا اصغر دے سر کوں، سفیر ترائے قدم پچھاں تے ہٹے، آہدے یزید بکواس بند کر، کربلا ظلم نہیں تھیا، جنگ نہیں ہوئی، ظلم ہوئے۔ آہدے کاش ایں بچے دا عام رشتہ دار مل پوندا، میں پتہ کر گھناں ہا صغیر دا جرم کیا ہا۔ میݙو ݙیکھے، اللہ ڄاݨدے، جیویں جو 4 سال دی معصوم کھڑی ہے، پھوپھیاں دی صف چھوڑی ہے، ہتھ ٻدھ کے اڳوں آئی ہے، پھوپھی اماں ہݨ توں نہ ٻولے، ہݨ میں ٻولیندی ہاں۔ اے تیݙے ویر دی گواہی نہیں، میݙے اصغر دی صفائی ہے۔ بی بی آہدی سفیر، توں آہدے ہاں، میں ایندی سکی بھیݨ ہاں۔ میں بسم اللہ کراں، میں لکھ واری آکھاں، ہتھ نہ جوڑ، تیرے بچیاں دی حیاتی ہووے۔ میں بسم اللہ کراں۔ بی بی آہدی سفیر، توں آہدے عام رشتہ دار مل پوندا، میں ایندی سکی بھیݨ ہاں۔ میݙے اصغر جرم ایہو کیتا ہے، ہک گھٹ پاݨی منگیا ہے، کمینے تیر دا پاݨی پلایا ہے۔ میں بسم اللہ کراں، میں لکھ واری آکھاں۔ ٹردے رہن جوان، جݙاں سارے ٹر ڳئے، اوں ویلے غریب آہدا کھڑا کربلا دے میدان اچ، هل من ناصر ينصرنا، کوئی ہے جیڑھا میݙی مدد نوں آوے؟ فطرت دا تقاضا ہے، چھوٹی اولاد ٻہوں پیاری ہوندی ہے، اللہ تیرے بچیاں دی حیاتی کرے۔ ݙو موقع تے زوال صاحب اولاد ٻہوں پیاری ہوندی ہے، جݙاں بھئی پتر جوانی چڑھ پووے یا جھولی دی زینت۔ جݙے انسان سفر توں آوے، کہیں پتراں نوں نہیں ملدا، دھیاں کوں سب توں پہلے چھوہریں دی زینت چیندا ہے، چمدا ہے، ہاں نال لیندا ہے۔ آہدے کیا ایندے بعد، میرے بعد کوئی تکلیف تاں کوئی نہیں تھئی؟ اللہ ڄاݨدے، پچھ ݙیکھ غریب دی غربت، 30 ݙینہاں دا تسا پتر چا کے کھڑا تے لوگو، ہک گھٹ پاݨی ݙیو۔ میݙا اصغر تسا ہے۔ چھوڑ ݙتے سارا مضمون۔ آئے غریب میدان اچ، آہدے لوگو، میݙا اصغر تسا ہے، کوئی ہک گھٹ پاݨی ݙیو۔ اے آہدن حسین پیندا آپ ہے، نہ صغیر دا کریندے۔ علماء مقتل لکھے، غریب پتر دے ݙٹھے، اصغر توں ہی حجت خدا دا فرزند ہے، منگ پاݨی۔ اس ویلے آہدے بابا میرا سر اچا کر، میرے ابے نوں بلند کر، ݙیہاڑے قیامت دی انج کوئی نہ آکھے اساں ݙٹھا کوئی نہ، اساں سݨیا کوئی نہ۔ چھوٹی جئی زبان دا تیر چلائے سو وطن والے، آہدے لوگو، میں تسا، مینوں ہک گھٹ پاݨی ݙیو۔ اللہ ڄاݨدے حیواناں دیاں گولیاں زمین تے لڳین، فوجی اشقیا ہتھیار چھوڑ ݙتن، آہدے کمینہ ٻالاں نال آ لڑائے، ہک گھٹ پاݨی دا سوال ہے، ݙے چھوڑ۔ میں بسم اللہ کراں، میں لکھ واری آکھاں، کوئی ٻال نہیں، میں لکھ واری آکھاں، اللہ تیرے پرس قبول فرماوے۔ ہر اکھ اچ عبادت آ رہی ہے، مظلوم دے غم اچ۔ اٹھواں فرمیندے، جݙاں دعا قبول نہ ہوندی پئی ہووی تاں میݙے ادارے دے غم دا واسطہ ݙتا کر۔ میں آہدا اپݨے واسطے منگے، میرے حق اچ کرے، میں رباب دے چند دی غربت کھڑا پڑھداں۔ فوجی اشقیا دی ݙیو چا ہک گھٹ پاݨی۔ اوں ویلے عمر ابن سعد فوج اچ گھوڑا دوڑائے۔ کتھاں ہے جتھاں ہرملہ ملعون ٻیٹھا۔ آہدے ہرملہ میرا دین پہلے مکیے، دنیا اے ٻچہ پیا مکیندا ہے، پلا صغیر کوں پاݨی۔ شریفاں، بزرگاں، جوانوں، ہݨ وی او تیر کمان چایا ہے جیڑھا جنگ اچ حیواناں کوں ماریا ویندا۔ اے اچے جئے ٹبے تے آ چڑھیا ہے۔ ارادہ کیتا ہے تیر ماراں، اللہ ڄاݨدے سامݨے والی قنات ہل ڳئی ہے، آہدی جھل جھل مار، میݙا مال مال نہیں سر سڳدا۔ جی میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں، شرم کر کے رہو، رباب دے چند دی غربت۔ ایں تیر کمان نوں چھک ݙتی، ارادہ کیتے جو تیر ماراں، لڑ قنات ہلیا ہے، آواز اے جھل جھل مار، میݙا مال مال نہیں سر سڳدا۔ بی بی آہدی ہے جھل جھل مار، میݙا ٻولی نہیں ٻولیندا، جمع رڄ چایا نہیں، بھیڑی رڄ کھݙایا نہیں۔ جی میں لکھ واری آکھاں۔ بی بی آہدی ہے جھل جھل مار، میرا مال مال نہیں سر سڳدا، میرا ٻولی نہیں ٻولیندا۔ رو کے آہدی اصغر، تیرے ݙودھ پیوݨ دی موسم آئی ہے، کندھیاں تے بار لڳ ڳئے ولال۔ او اماں نوں پاݨی نہیں ملدا، میݙا ٻچڑا۔ شریفاں بزرگاں، پہلا تیر ڈھٹھا ہے، ݙوجھا ڈھٹھا ہے۔ جیلے تریجھا تیر ڈھٹھا ہے، اوں ویلے عمر ابن سعد آہدے ہرملہ، عرب دا ٻہوں وݙا تیر انداز ہے، کے ہو ڳئے؟ آہدے کمینہ حیا کر، ٻالاں نال آ لڑائی، میں ارادہ کرینداں تیر ماراں یا سامݨے والی کالی قنات ہل ویندی ہے۔ کوئی ماں یا بھیݨ ہے جیڑھی کہیں ویلے سڄے بھڄدی ہے، کہیں ویلے کھٻے بھڄدی ہے۔ بی بی آہدی ہے، میں ظالم، میری گود نہ اجاڑ۔ آفرین، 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 اجرکم اللہ، آفرین۔ آہدے کمینہ، ٻالاں نال آ لڑائی، یا میں ارادہ کرینداں تیر ماراں، اے سامݨے آلی کالی قنات ہل ویندی ہے، کوئی ماں ہے یا بھیݨ ہے، جیڑھی کہیں ویلے سڄے دوڑدی ہے، کہیں ویلے کھٻے دوڑدی ہے۔ بی بی آہدی ہے، ظالم جھل جھل مار، او میری گود نہ اجاڑ۔ میرے حصے دی مکاݨ ہو ڳئی ہے۔ تیر چلے، ذوب ہا من الاذنین الی الاذن، کن توں گھن کے ایں کن تے علی اصغر دا ڳل زخمی ہوئے۔ غریب اصغر دا خون ہتھاں تے جھل کے آہدے، میرا اللہ، میری غریبی ݙیکھ۔ کربلا دے۔ اکبر نوں برچھی لڳی ہے، غریب لڳدی غار صاحب نہیں ݙٹھی۔ عباس دے بازو قلم ہوئے، غریب قلم ہوندے نہیں ݙٹھے۔ اے پہلا شہید ہے کربلا دا، جیندا تیر آندے ݙیہدا رہے، لڳدے ݙیہدا رہے۔ آہدے وے لالا، ہݨ میں غریب ہو ڳیا۔ آفرین، آفرین، اجرکم اللہ، اجرکم اللہ۔ شریفا، ماتمدارو، دامن وقت اچ گنجائش نہیں، اڳلا جملہ سݨ، منبر بھائی دے حوالے کراں۔ غریب مویا ہویا پتر ہتھاں تے چائی ودا ہے، کہلے ٹردا ہے، ول رک ویندے، کیویں لیواں، ماں مر ویسی۔ آئے کربلا دا غریب ݙو ٹٻاں دے درمیان چھوٹی جئی قبر بݨائی ہے۔ علماء مقتل لکھے، نرم دل مومن ٻیٹھے ہو، سادات، غیر سادات، معافی ݙیوائے۔ قبر بݨائی ہے، علی اصغر دی لاش قبر دے حوالے کیتی ہے۔ جتنا صابر ہے حسین، مٹی پیندا ہے غریب، جݙاں چہرہ آئے حسین کن کر ڳئے۔ آہدے میرا اللہ، ریت گرم ہے، ایندا چہرہ نرم ہے۔ آفرین، اجرکم اللہ۔ غریب آہدے میرا اللہ، ریت گرم ہے، میرے اصغر دا چہرہ نرم ہے۔ دفن ہو ڳئے اصغر، ہو ڳئی 11 دی رات، ابھر پیا 11 دا ݙینہہ، ہݨ ملعون اٹھن۔ ہر ظالم اپݨے مقتول دا سر قلم کیتے، سانگ تے سوار کیتے، جو انعام گھنݨے ابن زیاد کن۔ حرملہ ملعون ٹٻیاں دے درمیان دوڑدا ودے، کہیں لے سڄے بھڄدے، کہیں لے کھٻے بھڄدے۔ زجر ابن قیس پچھے جو کیوں ودا دوڑدے؟ آہدے او نہیں لبھدا جیڑھا ماں نوں ماں سݙ سڳدا۔ شرم نہ کر غریب دے غم وچ۔ آہدے او نہیں لبھدا جیڑھا ماں نوں ماں نہیں سݙ سڳدا۔ آہدے کل میں ݙٹھے، پریشان نہ ہو، کل میں ݙٹھے حسین نوں انہاں ٹٻاں دے درمیان علی اصغر دی چھوٹی جئی قبر پیا بݨیندا۔ آہدے 10 ݙوہڑے لے آؤ، 10 نیزے گھن آؤ۔ او شریفا، نیزے زمین اچ نہیں ودے لڳدے، ماں دے جگر تے پئے لڳدے۔ ہک ظالم نیزہ ماریا اے، نیزے دی چونچ تے اصغر دا سر برآمد ہوئے۔ یا ماں جھڑ پئی اے، بی بی آہدی سجاد، ولا تری واری پیا مریندے۔ آفرین، آفرین۔ اجرکم اللہ، جیڑھے لفظاں واسطے محنت کر آیا مسائے میں پڑھنا، تہاݙی توجہ ہو ڳئی ہے۔ او شریفو، ٹر ڳیا قافلہ، سید سجاد روایت کریندن زندان دے، شام آئی، ادھ رات the time آ۔ میں ݙٹھا ہے میری اماں کہیں لے سڄے ہتھ مریندن، کہیں لے کھٻے ہتھ مریندن۔ میں پچھے، اماں کے ودے ٻولیندے او؟ بی بی رو کے آہدی، پچھلی رات اصغر دا ڳلا زخمی، ودا اماں سݙیندا۔ پچھلی رات اصغر دا ڳلا زخمی، ودا اماں سݙیندا۔ میݙو ݙیکھے سید سجاد۔